ሰበር ዜና ክቡራት ተኸታተልትና ሕጂ ስቱድዮ ምስኣትኩ ዝበፅሐኒ ህፁ ዜና ሰራዊት ፌደራል ነዋጅ ሓሊፉ ንከተማ ዓላማጣ ተቆፃፂሩ ከም ዘሎ ብወግዒ ተፈሊጡሎም ጥሙር ሓይልታት ኢትዮጵያ ንዓላማጣ ተቆፃፂሩ ንሰራዊት ህወሓት እግር እግሩ እንዳሰዓበ ትንፋስ ዘይብ መጥቃዕቱ ብምሕያል ንቅድሚት ንኮረም ኣብ ዝቕፅለሉ ዘሎ መድረኽ ሓይሊ ኣየርን ከቢድ ብረትን ሰራዊት ፌደራል ንጎቦታት ኮረም ብዝለዓለ ዕምቆትን ፀዓቕን ብደብዳባት መሬት ሓዊ ቀይርዋ ከም ዘሎ ብርክት ዝበሉ ምንጭታት ይገልጹ ኣለዉ። ናይ ህወሓት ቅድመ ናይ መወዳእታ ናይ ምዝላቕ ዓርድታት ንሕና ዋላ ሕጂ እውን እንተኾነ ካብ ወልድያ ይኹን ካብ ጋሽና ብዘይውግኢና ናብ ዝጥዕመናን ዝሓሸ መዋግእን ኣዝሊቕናም ጌታቸው ረዳ ንሕና ቐንዲ ዕላማና ሰራዊት ፌደራል ምድኻም እምበር ከተማታት መሓዝ ኣይኮነን። እንተኾነ ፋሽሽታዊ ስርዓት ኣብ ንህዝብን ዓለማትን ከደናግር ነቲ ብድሌትና ዝሓሸ መሬት ናይ ምትዕርራይ ክንገብር ዘዝልቕናዮ ብሓይሊ ከም ዝተቆፃፀሩ ገይሩ ብሓሶት ይቕርበሎ ኣምባሳደር ፍስሓ ኣስጎዶም። ውግእ ብወገን መስመር ዓላማጣ፣ ስቆጣ፣ ሰሜን ዓፋር ካልኦት ቦታታትን ብዝለዓለ ኣብ ዝቕፅለሉ ዘሎ ግዜ ሰራዊት ህወሓት ኣብ ጎቦታት ኮሮም ሓደስቲ ድፋዓት መከላኸሊ ይሰርሕ ኣሎ። ከመይ ትቕንዩ ዝኸበርኩም ተኸታተልትና ማቴዎ ዘለኣለም ዘዳልዎ ሰፊሕን እዋናውን ዜና ንትንተናን ሒዘልኩም ቀሪበ ኣለኹ። ሰናይ ምክትታል ክኾነልኩም እንዳተመነኹ ብቐጥታ ናብቲ ኣርእስቲ ከእትወኩም። ኣብዝሓለፈ ሰሙናት ብተደጋጋሚ ከም ዝገለጽናዮ እቲ ቐንዲ ሰራዊት ህወሓት ካብ ግንባር ጭፍላኸ ዝልቕ ዘገደዶ ምኽንያት ኣብቲ ግንባር ብናይ ድሮንን ጀትን ሓያል መጥቃዕትን ናይ ኣጋርን መካናይዝድን ዝተዋሃደን ኣዝዩ ደማዊ ዝኾነ ናይ ኢድ ብኢድ ውግእን ከም ዝተካየደን ወኪል ኣልጀዚራ ዝኾነ መሓመድ ጣሃ ተወከል ኣብቲ ቦታ ብቐጥታ ተረኺቡ ነቲ ኣብኡ ዝወረደ ህልቂት ሰራዊት ህወሓት ኣብ ታሪክ ዝተዓዘቦም ውግኣት ኣስካሕካሕ ምንባሩ ኣብ ርእሲ ምግላጹ ህዝቢ እቲ ኸባቢ ነቲ ሬሳታት ብወፈራ ክቐብሮም ልዕሊ ሰለስተ መዓልቲ ከም ዝወሰደሎምን እቲ ኸባቢ ብጨና ኸቕርበካ ከም ዘይኽእልን ገሊጹ ነይሩ። ይኹን እምበር ኣፈኛ ህወሓት ነቲ ግንባር ጭፍራ ብውግእ ተገዲዱ ዘይኮነ ብገዛእ ድለይቶም ቦታታት ንምትዕርራኢሎም ከም ዘንሰሓቡ ገሊጹ ነይሩ። ጽንሕ ኢሉ ድማ ጀነራል ታደሰ ወረደ ይኹን ዶክተር ደብረጽዮን ኣብ መራኸቢ ብዙሓን ብምቕራብ እቲ ውግእ ብዘይጸቕጥ ናይ ቦታ ንምትዕርራይ ንምግባር ዝተገብረ ምዝላቕ ምዃኑ ገሊጾም ነይሮም። ብፍላይ ጀነራል ወረደ ታደሰ ሰራዊት ህወሓት ሓይሉ ኣኻኺቡ ንዝለዓለን ብዝሓፀረ መንገድን ንጸላእይ ዕምሩ ንሕጽረሉ መንገዲ ድሮ ኸማን ድሕሪ ዝገበርናይ ናይ ቦታ ምትዕርራይ ነቲ ሰፊሕ ጸረ መጥቃዕቲ ጀሚርና የለና ኽብል ወሲኹ ተዛሪቡ። እንተኾነ እቲ ብተደጋጋሚ ንግንባር ጋሽናን ዙርያን ንምስባር ብተደጋጋሚ ዘካየድዎ መጥቃዕታት ኣዝዩ ማልያ ዘይብሉ ሰራዊት ብኽልቲዮም ወገናት ሃሊቑን እቲ ህወሓት ብዝለዓለ ምድላዋት ብግሬደራት ተሓጊዙ ዝሰርሖ ጽኑዕ ዕርድታት ከይተረፈ ክፈርስ ክኢሉ እቲ ድሕሪ ምፍራስ ግንባር ጭፍራ ዝለዓለ ደማዊ ውግእ ዝተካየደሉ ግንባር ጋሽና ኣብዝሓለፈ ሰሙን ምስ ተሰብረ ሰራዊት ህወሓት ንጋሽና ኣስታያት ሓሙሲት ላሊበላን ወልድያን ቆቦን ዋጃን ኣብ ቁፅፅር የትዩ ናብ ዓላማጣን ኮሮምን ንምሓዝ ድሮ ኣብ ጥምጥም ኣብ ዝርከበሉ ዘሎ ጊዜም ሕጂውን ህወሓት ንህዝቡ ንሰራዊቱ ንዓለምን ንምትላል ካብ ጋሽና ይኹን ካብ ወልድያ ብዘይውግእ ባዕሉ ከም ዘዝለቐም ንዓለም ይሕብር ኣሎም። ኣብዝሓለፈ ሰሙን ኣብ ከባቢ ጋሽና ዝተገብረ ውግእ ሰራዊት ህወሓት ንሓድሕዶም ከይተረፈ ምስምማዕ ምስኣኑን ከምኡውን እቶም መሳኪን ህፃናት ትሕቲ ዕድመን ደቂ ኣንስትዮን ሽማግለታትን ከይተረፈ ብዘይዝኾነ እኹል ተዕሊም ገፊጡ ብምጥጣቑ ነቲ ጽንኩር ኩነታት ክትጻወሮ ስለ ዝኸበሮም ብዓቕለ ጽበት ክሳብ ብርክ ዝበሉ ሰራዊት ንሓደ ኣዛዚኦም ዝነበረ ኮሎኔል ስጉም ተወሲዶምሉ ተኣኪቦም ናብ ሰራዊት ፌደራል ኢዶም ዝሃቡ ነይሮም። እቲ ዝኸፍአ ሕሰብ ናይ ሰራዊት ህወሓት ምስተወጉ ብቐሊሉ ዘልዕሎምን ብቐሊሉ ሕክምና ዝረኽብሉ ኩነታት ስለ ዘይብሎም እቶም ናይ ዓጽሚ ማህረምቲ ዘጓነፎም ብፍላይ ነቲ ቓንዛ ክትጻወርዎ ከም ዝኸብዶምን መብዛሕትኦም ውግኣት ብሰሪ ቕልጡፍ ረድኤት ምሃብ ግዳይ ከም ዝኾኑን ምንጭታት ካብቲ ውግእ ኣቃሊዖም። ድሕሪ ውግእ ጭፍራ ሰራዊት ህወሓት ኣብቲ ልዕሊ ሶሙን ዝወሰደ ናይ ህልኽ ዝመሎ ጸረ መጥቃዕትን ምክልኻልን ንቕድሚት ንምቕጻል ሲድረፍ እቲ ዝሓዞ ድፍዓት ብተጻዋርነት ክከላኸልን ንዓቕሚ ሰራዊት ፌደራል ኣረብሪቡ ብጸረ መጥቃዕቲ ክጸራርጎ ይካለን። እዚ ዘርዮ ምልክታት ድማ ኣዘዝ ሰራዊት ህወሓት ኣብቲ ንልዕሊ ዓመት ዝኣክል ብዘይዕረፍቲ ክዋግዎ ዝጸንሑ ብዓይነትን ብብዝሕን ምሩፃትን ምኩራትን ዝበሃሉ ኣዘዝቱን ልምዲ ዝነበሮም ሰራዊቱን መብዛሕትኦም ተቐቲሎም ብምህላዎም እቲ ናይ ምግባር ዓቕሙ ኣዝዩ ተዳኺሙ ከም ዘሎ ይሕበር። በዚ መሰረት ህወሓት ድሕሪ ግንባር ጭፍላ ብዝለዓለ ሕቁቕ ዝሰበረት ግንባር ጋሽና ኮይና
وتهدرو استراتيجي اب كلستيان سلازعنوا كيف تو نتوسان استراتيجاو عدتات لغيغو ندارت كادم تجديد لهم سرايت فيدرال مس حيلتات لفنتاتو اب غاشن انكبابي عن زنبره جنبار مس فرسه اول ديا مرسا خباب قوبون زنبره تنفاز زي متقعتاتون نوسنتي سنسلتا غوبتا زوبلن كبابين حزو نقدميت كغسكس بمصنحو نيامان صقام كتماتاتن اجدس وتهدرو قرص مريت اندحازه ناب علامات انكورو من توريرو وسان زخنه غطمات يكايدالوم نو وتهدرو مريحنه توحات ابرايان كورو من قرات كحسون زغبرو وغ ن اعمرو ازي وسان كون سلا زخنم سراوي توحات اب كوروم صنو عدتات كحو جمير خمزلون ابو بزلع على دماو وغ خرباروبن مسلات انت ابي ودما نمقالة عدوى شركالوت عبيت خدماتات تقرأي لقيقو نقولاتات تيمبينون جاكاتات تكزن كمركاف مخانو زي تعرفن دخوانا إمتالوم إذا غمزي لنقولو سراوي توحات تمال دحر غطري بسيمينا وكفال عفار حدش متكاعة خمس غفتة تحبيرلو إذا سراوي توحات نلعلي أربعة جيزة بترقاقا من نمتكو عزفتنا زلوبوتا كم مقالة حمسة كليمتر رحيقة تركب أبلا استبالت كتماخوينة اتي نتقرأي رديت نمتحلل افزدكم ولا انكم من قد ابرسو مخانام تولد تتقارو نابزاقة ما بمخادون انترنت كتكم ولا خمسان حتفلد اتعلامة متقعتي حوحات بزاقة ما بيلوز اردرون مسارحي تازعات واللخونتات نمفتار زكايرو سرحيت كون كم زغل زحابورتو منجتات كم توصاقون نزمن قد زعوت او اللخونتات نمفتار محبرسو بعلم من قد تعاتير نايلو بمترع كابال أمريكان كالوت حقا قصتون بأير بزيف التشارة ديتن زرليو أتوارن كأتوسل زوتنا يخبلو زتنتنونا لو ناتي بسامين عفار استغفت متقعتي أبوان برسالف عفار زخونة أتو موسى آدم قطعو أبلع الحواحد بمقلات هزب عفار زمن زغطر قفعتات كاب إليتات تقارو خمزورة دومي بتكاس سالف عفار نود بحواحد كم قبرش براود بكم زفلتون زخونة يخون زرر مسحواحد فتين خمزي قبر أترير بمقلات هزب عفار كساب قبقات مريت حوحات زفتسم كواقع مخانو أرغا قيتو سلف عفار أبيرترا أنصار حوحات كقال زتسان حاود دبكوينو دهر لوطي مس أوناقن أربانيوشن دمحيتن كارسو بسلمو منقدر كقلصلو زاعتوهيو زمدن عفار انتقرين أبقيزة ملسن من محياشو بزوح سعارتاتي قبرنيريو حادا قيزة نفسير ملزيناوي أباقي با بارلما بواقع خابس تزاربون نأخي بنياتا سحاق توح زبلن أشمر وازا فنيلومنيريو نحن أكوا قنيتاتنا يا محران باجتنا كل العفار نكن فتح رأسنا زير نايلو تسالي قلوم ليرو أو جيزة ملس نهزب عفارنا مخزاب باستراتيجن قواني لكا نحادة نايمس فحفح وريزة علم الزينو بالركبات نهزب عفار كفتر فتر نيريو انتوانا هزب عفار نا إيتيوبيا يخونا إيرت العفار قبل علي إليتات تقارو نزمان هزوغل تارقيم تاتن حواميو كان مهجي تولر تعافر أب حقوتا توم يخونا عبايوم بورر تأليتا تغارو مطلوتا توم تغوري تومن أتبات أديتا توم تغوري تومينيوم زحزرني تاريخ بتسامة بعلي كاب عباي تعادتا تزبع عفار زرخب كويو أبوان برسل فعافر أتوم مساعدم ندحري التمليسو قطعو زي كونا زغال الزلو إتا أب حقوتا توزت محولو تاريخ قف عنك إمتانيو ناهيز بغطعو زغال الزلو إذا غمز عينت نهزبة تقرأي مسقورو أبوتو أبزي واتتسلنك إمتان النظر زخي زلوغي جلحو حد مورات تقارو بشلل ترنت كريئ وزي قبا حدقن يا صعبين كلوس لزخنا كستو علولي قبام زغباركم تخاتاتلتنا اتوغي يقلتلالو حوحات بزلع على خمد بكو قواسا قصولون كتغطولون حيزو زلووطن ناي جونوسايد فتراو زينا مسرحن كمتلمود بمراخو بزهان معراب من بدبادنيو بوغن منجس بلتقرنا أبزحالة في الصوني دكتور أبي نلعلوت أز السراويتن سب السلطان بلتقرنا بزعبا مسحوحات كقبر زرلو تخولو سلام وزرطة مغرابو ببزحات بوليتيكينياتات بفلاي إليتاتا محارو أسدمي موامن أقوت يومن يركب كان مهر مقرام سلعالي أبزوان أز السراويت ووحات كاب كل الامحارة فتي مهيوتن علاماتا چرچر كورم كحازنا كمي بلك السراويت ووحات كاب كل الامحارة وتي بهال بتوصاقي إزو خلو آلاف عشاعتي واتهزب انتكالاتون كساب زعانو السقيل ناتسانيحنا كمي بيلنا حجي نسلم وزات هزب الزعبا يغرب حوحات نخالا جيزة سقات هزبن هاقرن كمزي كونجير نخيدم سسنيو ويون اتبقابن زد اللو جلة نابحق قريب السراوي تحوحات عدكو افتحنا سقات نخي توقره كمي بيلنا نزات نغرب اتي بوشت وشت روبات كلل امحران تقرين زوستن مسارة توحد تخي بغميك التحزيد اللو
كل الأمحرة بتحوحات أبشن شعات متنتسان حدن بيدا وانا نزوت الرردوب زي كونه باتي نايك المي قد تحزر لو زبلو مسرة تيوان حطوتا زي من لزاتة ودق مخانو أبتس تقبرة عدسو أخي بخم تزربلون بركز بول حالفتن أززتن كم استقاومون إتا أخي با بزي فرق مستبتن انتفاليت اللوم نتا أخي با أملكي توم زهاب وقالتن تنتي دكتور أبي نتعدسو أخي با زود دولو مخنيات كوانا يلوز قبرة مخانو نسمعيتاتن قبرة مرسن لعلوت حالفتن واتهدران أززتن مفتاي زكارو سلتخون زخلقوان تخونا اتي بترقاقام نسلم اوزة قربات نغن دابلكا بترقاقامي بزي تفرالي سبا سلطانات كلما مدونا زقبر زلو سلتي ازي حادة قنيان قل السور زتوالد علاما كلو سلزغل بشلل تنت كرأيو بلون زبلو تنتنتي انا وزحي قد اللو زغباركم تخاتات سلطانا نلوم الزد دالنا زينان تنتنان ازي نيرو ابكت سالغ سابن الرخب نخولنا سلسلنا يسمعنا دابلكو زفليكم ماتيو زلالميم عبس حيطا خرّي عينا بركان شعو بين خانير كا حجون كمو بين خانير كا حجون كمو صب قلّو حم قلّو بالبخات نمر نزبهي بطلّو عزف في بزحلّو كم كل شرق بالكلّو صوّح حتز بيد بطلّو